السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہمے ڈولا منی دوستاں، او ہشتمی قسم مردم کافر و مشرکان سرا نماز وانگ جائز نہیں جنازہ۔ اگاں ما زانت پلانی کافری بیتا مرتا، اگاں مشرکی بیتا مرتا، مئے سرا جائز نہیں ما آئین سرا جنازہ نماز بوانی۔ اگاں تری مردم وتی سیادی، وتی مردمی بی بی، اے مگو کہ ہاں، مئے مردم من سیادی، چطور جنازہ نماز بوانا؟ ہاں، ریا جلدی کی بیتے بلوچاں۔ او ہمے ڈولا ذگری آن شریں۔ من زانے جست کہتے ہیں۔ ذگری اگر میرا جائز ہے نماز، اگر نہ جائز نہیں۔ ذگریان سرا نماز جنازہ جائز نہیں مردمانی۔ چیئے ذگری مسلمان نہیں۔ ذگری مسلمان نہیں۔ اگر ذگری مو جائز نہیں مسلمان واسطہ کہ آئی سرا جنازہ، آئی جنازہ نماز بوانا آئی سرا۔ چہ ذگری یہ بری کلمہ شہادہ میگا نہ مننا۔ آئین کلمہ شہادہ ذگری لا الہ الا اللہ چہ نور پاک مہدی رسول اللہ نا، اے وہ مسلمان شہادہ یہ نہیں۔ نماز نہ مننتے منکران، حج نہ مننتے، روچگی نہ مننتے، چی بچے وڑا؟ دگہ چیز بچے دین اسلام۔ گڑا ذگریان سرا نماز جنازہ وانگ نہیں۔ چیا ما افسوس، ما ادا اشکتا رندی ذگری مرتا میں کرا، ادا نماز وانتا میں بلوچاں سرے۔ گوشتے ما چطور بکنی؟ ای پاسپورٹ لکھتا مسلمان، ادا عرب مارا کلاک زیرا، گوشنتے بلوچ کافر۔ گوشی جہتن بل زانتے کہ کافری۔ جائز نہیں شان سرا نماز وانگ۔ کافران سرا، مشرکان سرا، ذگریان سرا نماز جنازہ جائز نہیں۔ ای دلیل چیئے؟ دلیل منی دوستاں، صحیح بخاری و مسلم، صحیح بخاری حدیث ہستاں، وہدے کہ وفات کنت، مرتے کہ عبداللہ ابن ابی ابن سلول، اے درستان منافقانی مستر بیتے۔ مستر منافق مدینہ توکا ہمیں بیتے۔ منافق ہے گوشگ بی منی دوستاں، چیئے بلوچ منافق، یعنی دو قسم منافق ہے۔ اشی گوشن منافق، ہمیں اعتقادی منافق ہے۔ اعتقادی منافق چیئے؟ زبانا گو گوشی من مسلمانا، بلے او دل توکا مسلمان نہیں۔ نماز کا مسلمانان دیما شہادت کاریتے، بلے زانگ بیتے کہ مسلمانی نہیں۔ چی واسطہ ای ڈول کنتے؟ خاص کر اگا مسلمان قوت ہستے، مسلمانی اسلامی ملکا نی ای اسلام کارنتے، باز مردم چیئے ترساں، گوشتے تاکہ ما کشگ مبی، میں مال زیرگ مبی۔ ہمیں ڈولا عبداللہ ابن ابی ابن سلول مدینہ توکا وہدی نبی صلی اللہ علیہ وسلم ہاجر کنتے کہتے مدینہ، اے ہمیں ڈولا ترسیتے وتی اسلام ظاہر کن کہ من مسلمانی ہاں۔ بلے باز تنگ کن نبی صلی اللہ علیہ وسلم، باز تکلیف کن۔ گڑا ہمیں منافقاں گوشگ بیتے کہ وتی دپا گوں گوشنتے ما مسلمان ہیں، بلے آ دل توکا مسلمان نہ ہیں۔ اے وہدے کہ منی دوستاں مرتے، نبی صلی اللہ علیہ وسلم کہتے لوٹی شمشی سر جنازہ نماز بکنتے، بوانی۔ گڑا عمر فرمائنتے، یا رسول اللہ، شی سر جنازہ نماز وانی منافقی بیتا۔ ترا اے ڈولا گوشتگی، ترا اے ڈولا گوشتگی، اے جاگہ چیئے باز نبی صلی اللہ علیہ وسلم باز غلطیں ہبر چیئے گوشتا میں نبی صلی اللہ علیہ وسلم بارہ۔ و اللہ تبارک و تعالی قرآن نبی ہمیں منافقہ ہبر پیش کتگا۔ عبداللہ ابن ابی ابن سلول گوشتے، "ليخرجن الأعز منها الأذل"۔ وہدے کہ احد جنگا روانتے پدا واپس کایاں، گڑا ہمیں عبداللہ ابن ابی ابن سلول گوشی، گوشتے، مرچی اگا ما جنگا چی واپس برویں مردم مدینہ کشی چہ مدینہ چی کیا گوشی رسول اللہ تو نعوذ باللہ۔ گوشتے ما ذلیل مردماں کشی مدینہ و باز ابری گوشتا۔ گڑا عمر گوشتے یا رسول اللہ تو چطور شی سرا نماز وانے؟ اے منافق ہے۔ و عمر وانیتے اللہ تبارک و تعالی فرمانی، ان تستغفر لهم او لا تستغفر لهم وان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم۔ اللہ فرمائنگے ادا آیاتان توکا ہمیں منافقان، کافر، مشرکان بارے گوشتے استغفار اشان واسطہ کنے اشار، اگر نہ کنے اشار، اشان واسطہ 70 رندہ استغفار بکن، ما اشان نبخشاں، اللہ فرمائنی۔ گڑا عمر ہمیں آیتاں وانی و رسول اللہ واسطہ گوشی، گوشتے تو اشان نماز دے یا رسول اللہ؟ گڑا رسول اللہ بچکندیتے۔ گوشتے یا عمر، اللہ تبارک و تعالی منا اختیار داتا۔ گوشتے استغفار کنے شر، نہ کنے شر، اللہ منا اختیار داتا، ما وانا، وانا سر ایے۔ بچارے منی دوستا، میں نبی صلی اللہ علیہ وسلم رحمت چطور ہے؟ ہمیں منافقی بیتا، رسول اللہ تنگی کتا، تکلیفی کتا، مرچی پدا رسول اللہ ای سرا وانگے نماز۔ گڑا رسول اللہ بچکندیتے، گوشتے یا عمر، اللہ منا اختیار داتا، ما وانا نماز شی سرا۔ گڑا ہمشی شی سرا رسول اللہ نماز وانی۔ اے حادثہ چہ رند پدا اللہ تبارک و تعالی آیات ایر کائنتے سورت التوبہ، اللہ تبارک و تعالی فرمانی، ولا تصلی علی احد منهم، علی احد منهم، ولا تصلی علی احد منهم مات ابدا ولا تقم علی قبره انهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون۔ اللہ تبارک و تعالی وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم اشی سرا منافق نماز وانت، اللہ پدا آیات نازل کتا، گوشتے نماز مکن یا رسول اللہ اشانی سرا۔ گوشتے کافر و مشرک و منافقان سرا نماز مکن یا رسول اللہ۔ گڑا ادا حق، گڑا آیات رندا نازل با، گوشتا رندا رسول اللہ کافر و مشرک و منافقان سرا نماز نکتا۔ اللہ آیات نازل کتا، بزاں اشانی سرا نماز مکن، گڑا جائز نہیں نماز اشان کنگ اشانی سرا۔ و اگاں تئی وتی مردم ببنتے بھی جائز نہیں آئین سرا نماز وانگ۔ اے منی دوستاں، لہتے قسمت ما ذکر کتا کہ کئی سرا نماز وانگ بی، کئی سرا وانگ نہ بی۔